کتاباں چاؤ، حدیث دیاں کتاباں چاؤ، صرف اسلام دیاں کتاباں نہیں، اگر پہلے انبیاء دیاں کتاباں چا کے پڑھو، انہاں دے اندر وی شان میرے محمد دا موجود ہے۔ اپݨے تاں اپݨے، بیگانے وی منیندے۔ سبحان اللہ۔ اچھا، آہدے نبی دا ذکر تساں بلند کریندے وے۔ میں کہ میری کیا اوقات جو میں یار دا ذکر بلند کراں؟ سبحان اللہ۔ تہاݙی تے میری کیا اوقات؟ سبحان اللہ۔ اساں ذکر حضور دا بلند کر سڳدے ہیں؟ نہیں کر سڳدے۔ اساں اپݨی استطاعت دے مطابق غلامی دا ثبوت ݙے سڳدے ہیں۔ ذکر بلند آپ فرما چھوڑے۔ ٹھیک ہے؟ ذکر آپ بلند کیتے۔ سبحان اللہ۔ کتنا بلند کیتے؟ ݙسے ہی کائنی جو کتنا بلند کیتے۔ ایہو کجھ آکھے، محبوبا، جتھاں تک میں خدا دی خدائی ہے، اتھاں اتھاں تک تیں مصطفیٰ دی مصطفائی ہے۔ سبحان اللہ۔ ایں وجہ واسطے تاجدار گولڑہ حضرت پیر سیدنا مہر علی شاہ دا میکوں ہک ماہیا پیا یاد آندے۔ پیر مہر علی شاہ صاحب فرمائے، فرمایا، کوئی مثل نہ ڈھولݨ دی، او کوئی مثل نہ ڈھولݨ دی، او چپ کر مہر علی، اتھے جا نہیں او ٻولݨ دی۔ میری کاش کیا اوقات یار دے ذکر کوں بلند کراں۔ پہلیاں کتاباں دے اندر وی میرے محمد دا شان اچا، پہلیاں امتاں دے اندر وی حضور دا شان اچا، پہلے انبیاء دے اندر وی فرمایا حضور دا شان اچا۔ پوری کائنات دے اندر اتنیاں عزتاں تے عظمتاں دا مالک میرے پاک رب نے کہیں کوں نہیں بݨایا، جیڑھیاں شاناں اللہ نے آمنہ دے لال کوں عطا فرمائے۔ اگر میں آسان انداز اندر جملہ ٻولاں، معراج دی رات ہے، میرے پاک رب نے اپݨے حبیب کوں اپݨے کول چا سݙائے، پوری کائنات تلے رہ ڳئی ہے، سارے نبی تلے رہ ڳئے، سارے فرشتے تلے رہ ڳئے، ہر شے تلے رہ ڳئی ہے۔ فرمایا، فقط خدا ہا یا مصطفیٰ ہا، اللہ اپݨے کول سݙوا کے فرمائے، فرمایا، محبوبا، پوری کائنات تلے ہے، توں محمد ساریاں توں اتے ہے۔ جو ہے۔ تقریر مکاؤں؟ کجھ کجھ بندے آہدے مکاؤں۔ اچھا، آخری بات، آخری سݨاواں یا سیکنڈ لاسٹ سݨاواں؟ Second last. اڄݨ تاں سئیں ہک حصہ ہے، تساں فرمایا انترا ہے۔ ݙو تھی ڳئے سئیں۔ نہ سئیں، ہک ہے، ساݙے کیتے ہک ہے۔ اللہ، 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 میں ٹھر ونڄاں بابا۔ اللہ اکبر۔ حضور دی شان بڑی برابر۔ اللہ دی قسم، جنہیں یار کوں ݙٹھے نا سامݨے ٻہہ کے، مسجد نبوی اچ، پچھوں نے حسان بن ثابت دی ٻولی اچ آکھے، سوہݨا، تساں جیہاں اللہ کوئی بݨایا کائنی، تساں جیہاں فرمایا کہ لال آمنہ دے سوا کہیں ڄمایا کائنی، تے تساں جیہاں حسین اساں صحابہ دی اکھ نے ݙٹھا ہی کائنی۔ فرمایا، جنہیں ݙٹھے، دیدہ کور کو کیا نظر آئے کیا دیکھے۔ ایں وجہ واسطے حضور دے صحابہ ایہی بات کریندے ہن، حضور کوں ݙیکھ کے سر کولوں گھن کے پیراں تک جیڑھے ویلے یار دیاں شاناں ݙیندے ہن، ایہو کجھ آہدے ہن، اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی، جیسے میرے سرکار ہیں، او جیسے میرے سرکار ہیں، ویسا نہیں کوئی۔ اگر کہیں کوں اردو دا کلام سمجھ نہیں آیا، اگر میں سرائیکی دے اندر ایندی ترجمانی کراں، اے بݨدی ہے۔ فرمایا، صحابہ ایہو کجھ آہدے ہن، جڳ تے نہیں ثانی کوئی آمنہ دے لال دا۔ جڳ تے نہیں ثانی کوئی آمنہ دے لال دا، جڳ تے نہیں ثانی کوئی آمنہ دے لال دا۔ ہویا اے نہ ہوݨا کوئی سوہݨا تیرے نال دا، جڳ تے نہیں ثانی کوئی آمنہ دے لال دا۔ حضور دیاں شاناں بڑیاں ولا الولا ہن۔ شعر پڑھاں اڳلا۔ اچی ٻولو ذرا، سبحان اللہ۔ کہ شاناں محبوب دیاں رب نے ودھایاں ہن، زلفاں تے چہرے دیاں او قسماں وی چایاں ہن۔ او زلفاں تے چہرے دیاں قسماں وی چایاں ہن۔ او رتبہ بلند ویکھو صاحب کمال دا، جڳ تے نہیں ثانی کوئی آمنہ دے لال دا۔ اللہ نے حضور دیاں شاناں کیویں بیان کیتن۔ میرے پاک رب نے حضور دے چہرے دی قسم وی قرآن اندر چاتی ہے، زلفاں دی قسم وی قرآن اندر چاتی ہے۔ سبحان اللہ آکھو تاں اپݨا قرآن۔ میرے پاک رب نے 30ویں سپارے دے اندر، سورۃ الضحیٰ دے اندر، اللہ رب العزت دی ذات نے ݙوہائیں قسماں کٹھے چا کر فرمایا، توجہ، اچا کرو۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ میلاد النبی۔ تاجدار ختم نبوت۔ تاجدار ختم نبوت۔ تاجدار ختم نبوت۔ پڑھو قرآن۔ سبحان اللہ۔ اللہ کریسی والی آواز تہاݙے تک پہنچدی پئی انشاءاللہ۔ سبحان اللہ۔ میرے پاک رب دی ذات نے اپݨے پاک کلام دے اندر اپݨے یار دی شان بیان کریندے کیا فرمائے؟ اللہ دی ذات فرمائے، فرمایا، والضحیٰ واللیل اذا سجیٰ، ما ودعک ربک وما قلیٰ، وللآخرۃ خیر لک من الأولیٰ، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ اے حضور دی عظمتاں ہن، حضور دی شان ہن۔ آخری بات سݨو، میں بات ختم کراں۔ اللہ نے میرے محبوب کوں شاناں کتنی عطا فرمائن۔ مدینۃ المنورہ دی سرزمین ہے۔ میرے پاک محبوب علیہ الصلوٰۃ والسلام اپݨے صحابہ دے درمیان تشریف فرما ہن۔ حضور اپݨے صحابہ دے رلے، توجہ ہے بابا۔ اگر آخری ڳالھ سݨدے ہو تو سݨے نا، کوئی زبردستی کوئی نہیں، اچی ٻولو سبحان اللہ۔ فرمایا، حضور دی محفل، حضور دی مجلس، صحابہ ٻیٹھن، اتھاں اساں سال بعد میلاد مناؤں، اساں بدعتی، اتھاں روزانہ بارگاہ مصطفیٰ وچ محفل میلاد تھیندی ہے۔ سݨݨ والے حضور دے صحابہ، بیان کرݨ والے آمنہ دے لال۔ روزانہ دی بنیاد دے اتے حضور دے صحابہ دی محفل لڳی پئی ہے۔ ہک اعرابی ہے، دیہاتی ہے، دیہات دا رہوݨ والا ہا، اعرابی ہا۔ فرمایا کہ دور دا رہوݨ والا ہا۔ فرمایا حضور دی مجلس اندر ہے، آ کے آہدے، اے محمد بن عبداللہ، میرے پاک محبوب دی ذات فرمائے، فرمایا جی ݙسا۔ اللہ اکبر۔ او مسلمان، محفل میلاد اندر آوݨ والا، کجھ گھن کے وی ونڄ، کجھ سکھ کے وی ونڄ۔ اڄ توں تے میں ہک مرلے زمین دے پچھوں اگر بھرا دے نال جھڳڑا تھئے، الا ٻول چھٹ ڳئے، شادیاں برادریاں مک ڳئے، حتیٰ کہ جنازے ختم تھی ڳئے۔ یاد رکھیں، زمیناں کم نہیں آوݨیاں، پیسہ تے دولت کم نہیں آوݨی، زبان دا اخلاق کم آوݨی۔ اللہ دی قسم ہے، جیڑھے نبی دا کلمہ پڑھدے، جیڑھے نبی دا میلاد منیندے، اپݨے تاں اپݨے، اگر غیر وی آوے نا، میرے محمد چادراں وی وچھا ݙیندے ہن تے اپݨے سینے دے نال وی لا گھندے ہن۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ میلاد النبی۔ زندہ باد۔ اتھاں آہدے، اچھا، بھیݨ کوں آہدے، زمین دا حصہ منگݨ آئی ہیں؟ او آکھے، جی آقا، میں غریب ہاں، مہربانی کر ݙے چا۔ اڄ توں بعد میرے بوہے تے نہ آویں۔ بدبختا، مرݨا کوئی نہیں۔ تہاکوں نہیں ٻیٹھا آہدا، جیڑھا ایہو جیہا کم کریندے اوکوں ٻیٹھا آہدا۔ مرݨا کوئی نہیں، نال چا ویسے تمی۔ پتر تیکوں چھڑویسن، جنہاں دی خاطر اپݨی آخرت کوں تباہ کریندے۔ نیاݨی، اچھا، نہیں رہ ڳیا۔ بھرا تاں بھرا، ہݨ تاں کہاݨی بابا اڳے چلی ڳئی ہے۔ ہݨ تاں سکا پیو ظالم بݨیا کھڑے۔ قبر اچ لتا ہے، عدالت تک ٹر کے نہیں ونڄ سڳدا۔ پتر ٹنگو ٹوری کر کے چا ڳئے جج دے سامݨے۔ مرݨ دے قبر دے نزدیک ڳیا پئے۔ جج پچھے، یا فرمایا تحصیل دے اندر یا کچہری دے اندر پچھے پچھݨ والے، بابا، یکی زمین پتراں دے ناں کراوݨ آیا کھڑے، دھی مر ڳئی ہے؟ آکھے جی ہا مر ڳئی ہے۔ یا ہے ہی کوئی نہ؟ آکھے کوئی نہیں۔ او گھر اندر انتظار ٻیٹھی کریندی ہے۔ بچہ، تیرے گھر اندر 18 سال ٻہاری ݙتی ہے، اوکوں ایہو صلہ ݙتا ہئی؟ جے تیرے کپڑے دھوتے، ایہو صلہ ݙتا ہئی اوکوں؟ ناراض تھی ڳئے ہو؟ ناراض تھی ویسو تاں کوئی مسئلہ کوئی نہیں، اڳلے سال نہ سݙیسو، ٻیا کیا کریسو؟ مرݨا کوئی نہیں میں۔ تہاݙے کولوں پیسے گھن کے تہاکوں نعتاں سݨا کے چلا ونڄاں بس۔ مصطفیٰ کوں منہ ݙکھاوݨے۔ حضور پچھسن، میری امت کوں کیا ݙسا کے آیا میں؟ کیا ڳالھ کیا سمجھاوݨ دی؟ 18 سال تیرے بوہے تے ٻیٹھی رہ ڳئی ہے، ٻہاریاں ݙیندی رہ ڳئی ہے، تیرے جُتے صاف کیتے، تیرے کپڑے دھوتے۔ آخر کار جیڑھے ویلے شادی the time ہے، اندھے دے پچھوں ٹور ݙتے، چپ کر کے ویندی پئی ہے۔ بہرے دے پچھوں ٹور ݙتے، ویندی پئی ہے۔ توں اپݨی رشتہ داری بچیندا کھڑے، تیݙی عزت دی خاطر، تیݙی پڳ دی خاطر قربانی ݙیندی کھڑی ہے۔ لیکن جیڑھے ویلے اوندی واری آئی، پچھے آہدے مر ڳئی ہے، مر ویسے۔ جیڑھے ویلے مر ڳئی نا تے قبرے پڄ ڳئی ہو، تے پچھوں پتہ کیا تھیندے؟ پچھے سسرال دے اندر طعنے ملدے۔ گھر والا، سوہرا، دیور اور دیورانی، سس آہدی، اگر توں ایݙی چنڳی ہوویں ہا، تیرا پیو تیکوں زمین نہ ݙیوے ہا، حصہ نہ ݙیوے ہا۔ ذرا ہک منٹ واسطے جملہ آہستگی نال ٻولیندا، لیکن دل دے کناں نال سݨائے۔ جیڑھے ویلے سس آہدی ہوسی، اگر توں ایݙی چنڳی ہوویں ہا، تیرا پیو تیکوں زمین دا حصہ نہ ݙیوے ہا، روندی نہ ہوسی کلھے ٻہہ کے۔ آہدی نہ ہوسی، ابا آپ تے ٹر ڳئے، لیکن میکوں میہݨے وات کر ڳئے۔ اگر کاش زمین دا ٹوٹا ݙیوے ہا، اے میکوں اڄ میہݨے نہ مارے ہا۔ لیکن اے تیرا پتر ہے جیڑھا جیندے جی تیرے گریبان اندر پئے ونڄے پکڑ گھندے۔ یاد رکھیں، دھی نال جیڑھا ظلم وی کر گھندے، ول وی بددعا نہیں ݙیندی۔ بددعا ول وی نہیں ݙیندی، کیونکہ اوکوں پتہ ہے میرا ابا ہے۔ توجہ ہے۔ کجھ حضور دا دین ہی سکھ، مصطفیٰ دے دین اسلام۔ میلاد منائی، جیڑھے دین واسطے میرے مصطفیٰ پتھر کھادن، کت واسطے؟ ایں وجہ واسطے کھادے ہن جو توں کلمہ پڑھ کے سود کھاویں؟ ایں وجہ واسطے کھادے ہن جو توں کلمہ پڑھ کے زنا کریں؟ ایں وجہ واسطے کھادے ہن جو توں لوکاں دی عزت تے حملہ کریں؟ ایں وجہ واسطے کھادے ہن جو توں لوکاں دے ٻنے بھنیں، لوکاں دے حق کھاویں؟ نہ میرا بھرا نہ، ایں وجہ واسطے نہیں کھادے۔ حضور تاں اے چاہندے ہن کہ توں تے میں پکے تے سچے مسلمان بݨ ونڄوں۔ توجہ ہے، اچی آواز نال کہو سبحان اللہ۔ اے تھوڑا جیہا حق شروع کیتے، بندے اٹھݨ لڳ ڳئے۔ اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ ساری عوام نعتیں تے وݙی خوش تھیندی ہے۔ تے جیڑھے ویلے حق دی بات آوے، یاد رکھائے، تساں ہی مر ویسو، میں ہی مر ویساں، لیکن جیڑھے ویلے قبریں ویسوں نا، اللہ دا قرآن فرمیندے، فرمائے جیڑھے ویلے آسن نا، آ کے اپݨے ہتھاں کوں چک پیسن، آکھسن، کاش اساں کیا کر آئے ہوسے دنیا دے اتے۔ اللہ سائیاں ہک منٹ واسطے بھیجیا، ساری دولت خیرات کر کے آ ونڄوں ہا۔ اللہ فرمیسی نا، میں اپݨے استاد محترم دا پڑھیا ہویا کلام پیا پڑھدا، جو اے میلے دنیا دے لڳدے راہسن پہاڑاں ہوسن، اساں نہ ہوسوں۔ اے وقت چہرے بدلدا راہسی، ہزاراں ہوسن، اساں نہ ہوسوں۔ جݙاں وی ہجرت دی رت سنولسی، مکین اپݨا مکان بدلسن، مکین ہوسن، مکان ہوسن، دیواراں ہوسن، اساں نہ ہوسوں۔ حالی او ڳالھ باقی کھڑی ہے، سبحان اللہ آکھو تاں سݨاواں۔ یا آکھو تاں ختم کر ݙینا، سݨنا چاہندے تاں اچی آواز نال آکھو سبحان اللہ۔ بالکل ختم پیا کریندا، مختصر وقت ہے۔ اعرابی ہے، بارگاہ مصطفیٰ وچ، کھلے کپڑے پاتی ودا۔ آکھیا جی محمد بن عبداللہ، آمنہ دے لال فرمایا جی۔ آکھے سوہݨا میں سݨے تساں نبوت دا اعلان کیتے۔ حضور فرمایا جی ہاں۔ تساں آہدے ہو جو بتاں دی عبادت چھوڑ ݙیو، اللہ دی عبادت کرو۔ فرمایا جی ہاں۔ آکھے تساں آہدے ہو جو اللہ نے میرے اتے قرآن جیہی عظیم کتاب نازل کیتی ہے۔ میرے پاک نبی فرمایا جی ہاں۔ آکھے ایݙے وݙے وݙے دعوے کریندے میرے، کوئی دلیل ہی ہے تہاݙے کول؟ کوئی دلیل ہے؟ میرے پاک نبی فرمایا، میکوں چھوڑ، توں ݙس، توں کیڑھی دلیل منگݨا چاہندے؟ توں کیا ݙیکھݨا چاہندے؟ اللہ اکبر، حدیث دے الفاظ۔ علماء فرمائے، اپݨی ٻانہہ دے اندر ڳوہ لکائی ودا، ڳوہ جنگل دے وچوں پکڑ کے آیا ہاں، اپݨی ٻانہہ دے وچوں کڈھی ایسی، بارگاہ مصطفیٰ اندر سٹ ݙتی ہے سامݨے۔ سٹݨ دے بعد آہدے، اے محمد بن عبداللہ، اے ڳوہ پئی ہے تیرے سامݨے، جیڑھی میں جنگل توں پکڑ آیا۔ اگر اے ڳوہ تیری گواہی چا ݙیوے، تیکوں نبی من گھنے، اگر تیری رسالت من گھنے، میں بھی کلمہ پڑھ کر مسلمان تھی ویساں۔ میرے پاک نبی فرمائے، اے منے ول کیا کریسیں، میں بھی کلمہ پڑھساں۔ حضور ڳوہ دے نال مخاطب تھئے، آمنہ دے لال فرمایا، یا ضب، فرمایا، اے ڳوہ۔ آمنہ دے لال نے جیڑھے ویلے سݙے، او ڳوہ ہئی، جنگل دا جانور ہا، اعرابی پکڑ کے آیا ہا۔ جیڑھے ویلے حضور سݙے، سرکار دا سݙݨ ہا، ڳوہ جواب ݙے کے آہدی ہے، لبیک و سعدیک یا رسول اللہ۔ صحابہ آہدن ہئی تاں ڳوہ، لیکن عربی زبان دے اندر حضور دے نال مخاطب تھئی ہے۔ میرے پاک نبی فرمائے، اے ڳوہ، اے ݙسا، عبادت کیندی کریندی ہے؟ آکھے، یا رسول اللہ، اوندی عبادت کریندی ہاں۔ مک ڳئی ہے تقریر۔ فرمایا، جیں لفظ کن فرما کے زمین و آسمان پیدا فرمائے، فرمایا، جیں زمین تے آسمان پیدا کیتے، میرے پاک نبی نے آخری جملہ ٻولے۔ حضور فرمایا، اے ڳوہ، اے ݙسا، من انا؟ فرمایا، میں کون ہاں، میں کون ہاں، میکوں ڄاݨدی ہے؟ آکھے، یا رسول اللہ، انت رسول رب العالمین و خاتم النبیین۔ آکھے فرمایا، تساں اللہ دے رسول ہیوے، آخری نبی ہیوے، اللہ دے سچے پیغمبر ہیوے۔ جیڑھے ویلے ڳوہ گواہی ݙتی ہے، او صحابہ آہدن اساں ݙٹھے، اعرابی پھڑکدا پیا ہا، فرمایا تڑپدا ٻیٹھا ہا، تڑپ تڑپ کے بارگاہ مصطفیٰ وچ آئے، آ کے آہدے، سوہݨا، پچھلے دی معافی منگداں، مہربانی فرماؤ چا، ہتھ ودھاؤ چا، کلمہ پڑھا کے اپݨا غلام بھی بݨاؤ چا۔ ساری کائنات حضور کوں ڄاݨدی ہے، ساری کائنات ایہو کجھ آہدی ہے، کنا سوہݨا رب آقا نوں بݨایا تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ بالکل آخری شعر ہے، کنا سوہݨا رب آقا نوں بݨایا تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ او مکھڑے تے یاسین دا سہرا، او ویکھ کے اوہدا نوری چہرہ، چن ٹٹ کے قدماں دے وچ آیا تے سوہݨیاں دے ماݨ ٹٹ او کنا سوہݨا رب آقا نوں بݨایا تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ غریباں دا سوہݨا درد ونڈاوے، او ٻڈھڑی مئی دی ڳنڈھڑی چاوے، او ٻڈھڑی مئی دی ڳنڈھڑی چاوے، بے سہاریاں نوں سینے نال لایا تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ آخری دفعہ مل کے پڑھ گھنو، جنہاں کوں اللہ زبان ݙتی ہے، حضور دی شان بلند کرو، مل کے چا پڑھو، کنا سوہݨا رب آقا نوں بݨایا تے سوہݨیاں دے ماݨ۔ اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ راضی ٻیٹھے۔